از محبت کھارہا گلمیشو از محبت محبت از منچ کوئنٹ دی باسن کیا پوشی اے محبت کی دنیا الگ ہے محبت کی دنیا جی بہرحال کسی کی یاد میں بے چین ہے قلب حضی میری گرے بان چاک ہے عشقوں سے تر ہے آستی میری اس لیے اللہ سے اللہ کی محبت بھی مانگنی چاہیے خبر شاید اس کو ساش مانگن خدا سے محبت نہ چیز مانگن یہ روزگار تدر بگڑی باقی چیز اللہ انی اسألک حبک کیا یا اللہ بشے درخواست کر میں تر پن محبت عطا اللہ انی اسألک حبک و حب من یحبک بشے تمن لوکن محبت مانگن یمن چون محبت یمن چون و حب عملی یقرب الی حبک بے کرم تمن عملن محبت عطا یمن سید چون قرب گچھ اصل معلوم سب دے کہ عملن محبت گچھ آسن تلاوت محبت گچھ آسن ذکر محبت گچھ آسن نماز محبت گچھ آسن تہجد محبت گچھ آسن تہجد ان چیز محبت گچھ من ان چیز ہم آسن اور اشور راو اس اخ پھڑی کے شو دعا کی کیا شو اللہم انی اسلک حبک یا اللہ بس سے درخواست کر میں تر پن محبت عطا و حب حبیبک محمد صلی اللہ علیہ وسلم بے کر محبت عطا کم سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت من یحبک پنن اولیاء کرامن پنن نیک بندن محبت کرم عطا تمن عملن محبت ایمان سن میں چون قرب گش اش تو ان لبے تو انداز صاف صاف ان کو تمن کو تا محبت اچھا پروردگار سن عاشق نا رب سن محبت یوسف حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت یوسف